ڪري سيکاريو پيو وڃي وڏو دور تبديل ڪري اهو سيکاريو ويو آهي ته پنبو ڪيئن 8000 ڪيئن وٺبا خيرات لاء لائين ۾ ڪيئن بيهبو لائين جا لوازمات ڪهڙا آهن خيرات وٺڻ جا انڪم سپورٽ پروگرام جي خيرات لاء قطار ۾ ڪيئن بيهبو جو لٺ نه لڳي غريب ماڻهو کي ڪڻڪ جي باردن جي ڳوڻ ڪيئن منٿن سان ۽ گيسين سان ملندي ٻوڏ ۾ توهان جو ڳوٺ ٻڏندو ته توهان کي آسمان مان پنج ڪلو اٽي جي ٿيلهي ڪيئن ملندي ان کي ڪيئن جهپڻو آهي. کرپتي سنڌ کي خيرات گهرڻ، ٿيلهيون ڇپڻ، مانيون ميڙڻ، زڪوات ۽ بيت المال جا پئسا وٺڻ جا طريقا سيکاريا پيا وڃن، بجاء علم ۽ سائنس ۽ عقل ۽ بجاء تحقيق ڪرڻ ۽ تحقيق ذريعي نوان گس ڳولڻ جي پنڻ سيکاريو پيو وڃي. روزگار جا دروازا بند ڪيا ويا آهن. نوڪريون وڪامن ٿيون. معنيٰ هڪڙو ماحول پيا ٺاهين ته پگهار ۽ حق حلال جي روزي ڪجهه ڪونهي رڳو مال ڪمائڻو آهي. ان ماحول کي پاڻ کي شڪست ڏيڻي آهي. حڪمرانن ڪئي آهي، انهن سان وفاق گڏ آهي، انهن کي ست اٺ ڪروڙ سنڌين مان خطرو آهي ته اهي سنڌي علم ۾ عقل ۾ اڳيان ايندا، پنهنجا وسيلا گهرندا، پنهنجو پاڻي، پنهنجون زمينون، پنهنجا جبل، پنهنجا جزيرا، پنهنجي معدنيات، پنهنجا گئس، پيٽرول، تيل سڀ گهرندا ته جيڪڏهن انهن کي فقير، خيرات پنندڙ ۽ ٻيو انهن کي ميرٽ ليس بنايو ۽ ٻيو انهن کي ڪرپشن جي کڏ ۾ ڌڪيو ته جيئن اهي پنڻ ۽ لٽڻ ۽ ڦرڻ ۾ هجن، ڏوهن جي دنيا ۾ قيد ۾ گهيري ۾ هجن، خودڪشين ۾ لٽڪيا پيا هجن.